بسم الله الرحمٰن الرحيم. بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي محمد وعلي آله الطيبين الطاهرين المعصومين المظلومين اما بعد بسم الله الرحمن الرحيم سلام عليڪم جيجل ٻولي مٺڙي ٻولي سنڌ امڙ جي ٻولي سان محترم توهان جي سامهون آهيان. علي ابن ابي طالب جو اسان لقب جيڪو آهي سو 52 ۽ 53 پڙهيو ته اهل بتجا ۾ سڀ کان زياده شهرت رکڻ وارا خود شهيد ۽ شهدا جا بابا. اڄ لقب اڳيون لقب آ مولا علي ابن ابي طالب جو اهو آهي ته سرڪش ماڻهن کي خون سان وهنجارڻ وارا به علي ابن ابي طالب آهن. سونهري ۽ روپلي دنيا کان هٿن کي خالي رکڻ وارا علي ابن ابي طالب. امير شام وٽ ڪو ماڻهو آيو ۽ ان کي خبر پئي ته هي علي ابن ابي طالب کان زيارت ڪري واپس موٽيو آهي. انهيء پڇيس ڏي خبر علي ابن ابي طالب جي ته هن چيو علي ابن ابي طالب جيڪو آهي سو سخي ناهن يعني ٻين اکرن ۾ ڪجهه ڳالهايون ۽ ذهين ته امير شام به لعنت ڪئي چي تو تي لعنت هجي علي ابن ابي طالب جي ته اها ذات آ جي پهرين هڪ طرف کان جيڪو آهي سو گاهه جو ڪوٺو هجي ۽ ٻئي طرف کان سون جي جاء هجي ۽ سون جو ڪوٺو هجي ته علي ابن ابي طالب اهو سخي آهن جيڪي پهرين سون کي خيرات ڪري ڇڏين ۽ دنيا ۾ علي ابن ابي طالب کان وڌيڪ ڪو به زعيم انسان ۽ هوشيار انسان ۽ ڏاهو انسان ڪو به ناهي. خود علي عليه السلام جي لقبن مان هڪ لقب اهو آهي ته جتي دنيا جا عقل رڪجي ٿا وڃن ۽ دنگ ٿا ٿي وڃن ۽ ڦسلجڻ ٿا لڳن ۽ پنهنجي مقام تان ڪرن ٿا، ات علي ابن ابي طالب جو عقل ثابت ۽ برقرار رهي ٿو. اهو علي ابن ابي طالب جي ذات آهي. ڪفار جي مائرن کي سوڳ ۾ ويهارڻ وارا علي ابن ابي طالب ڪفار جي کوپڙين تي تابر توڙ حملا ڪرڻ ۽ انهن کي چيري رکي ڇڏڻ وارا به علي ابن ابي طالب آهن. نيڪ ماڻهن جا قوت بازو علي ابن ابي طالب آهن. شجر رضوان جي پئي جا ثمر به علي ابن ابي طالب آ. هي اهو شجر آ، هي اهو وڻ آ، جنهن وڻ هيٺ اچي سڀني هڪ نئين سر بيعت ڪئي. علي ابن ابي طالب هڪ واحد ثمر هيو جيڪا بيعت تي برقرار رهيا، جنهن کان پڇيو ويو ته توهان سڀ فرار ٿيا ۽ توهان ڇو نه رهيو فرار ٿيو؟ پاڻ فرمايو ايمان آڻڻ کان پوء ڇا آئون ڪافر ٿيان؟ اها علي ابن ابي طالب شجر رضوان جي بيعت جو ثمر به علي ابن ابي طالب آ. انشاء الله آئنده قسط ۾ ٻين لقبن کي توهان جي سامهون پيش ڪنداسين. والحمد لله رب.